دیوان ءِ پاک واجہ ءِ اجازت ءَ چہ یک آزمانکے ارز انت، آئی ءِ سرحال انت چاگرد ءُ آزمانکار عارف داد۔ مولم گس ءِ دریگ ءِ دیما اوشتوک ات کہ آزمان ءِ پیشگاہ ءَ مگسکانی رمے گوزگ ءَ دیستی۔ دم پہ ساہت ءَ جھل ءُ برز بوہگ ءَ اتاں۔ مولم، مولم او مولم! بورچی ءَ چہ دردناکیں آوازے ءَ آئی ءَ وتی مات ءِ توار چت۔ آ وہدے اشتاپی مات ءِ ابیل ءَ سر بوت، آئی ءِ چم سر ءِ تہا اتک انت۔ مات ءِ سریگ آس ءَ جمبورینت ءُ مات ءِ ٹیلگ در کرتگ انت ءُ ہر دوئیں دستی وتی جبین ءِ سرا داشتگ انت ءُ سریگ ءِ سچگ ءَ چارگ ءَ انت ءُ مات بے انانی گوشگ ءَ انت۔ انوں ڈنگی مگس دمک ءَ بال اتاں۔ بے گناہاں وتی ڈنگانی آماچ کن انت۔ اشانی توار منی گوشانی پردہاں چت۔ من چاریں چاریں آتراپاں بشوشگاں، سرجمیں میتگ انگر کتگ۔ آزمان ءِ دیم مگسکاں برتگ، چو گوشے سیاہیں شپے ءَ استال ءُ کلکشان مانشان اتنت۔ من مات ءِ کوپگ ءَ وتی راستیں دست ایر کت، بلے آ گوشے منی ہیال ءَ مہ بیت، یکشل ءَ نرنڈان ات۔ شومیں ناپرساناں سرجمیں میتگ پرسی کتگ۔ میر گزین دوشی بشوشگاں چلینتہ، آئی ءِ جون ہوں کسی ءَ پہ نگاہے دست نہ کپتگ۔ یک انچیں پرسے ءِ پتر پچ انت کہ ہرکس وتی لوگانی تہا گوں وت پیڑتہ۔ پیشگاہ ءِ شریش ہوں ابیتکیں۔ یک مرگے کلاہی درنگاپ ءَ نئیت، کدوانی تہا جاگہ کنگ ءُ چرچری مزنیں گپے۔ مردنی من مات ءِ اے ندارگ چارت نہ کت۔ دل ءَ چہ پہاری چست بوت ءُ مات وتی امبازاں زرت۔ مات ءِ ارمانی دانک برجاہ اتاں۔ مولم، مولم، او مولم، منی عزت ءِ پاسپان ببو۔ چرے بشوشگانی دست ءَ منا رکین۔ راستیں دست ءَ گوں سمارت ءُ من درائینت، اماں، تو منی یکیں مات ئے۔ داں من زندگاں تئی ساہگ ءَ کسے دست جت نہ کنت۔ من چل ءَ ڈن چم شاک داتاں۔ آزمان ءِ دیم ساپ ات، مگسکانی رم جی شاہ ءِ ولان اتاں۔